بابا، اے قبر لام، قبر گستان لام، مختار کے دور بشکے۔ دعا ہے، درود ہے، مختار کے دور قبر لام بشکے۔ یہ طرف چھوڑا دعا۔ اب پیش ہے نا، کل سے پھر کل شریف پڑھے گے۔ میرا مولا سارے کو جنت نصیب کر۔ اللہم صل علی محمد و آل محمد۔ لا الہ الا یار، یہ بس کار دے میں نا نظر آ تھا کار۔ نہیں، یہ گفتہ۔ ان کو ادھر کو تھا۔ نا، جو لوگ ہیں نا، جو لوگ ایر کر۔ چاچا، میں گالیاں کے حق ہی نہیں۔ متا ریڈ مبارک۔ خیر مبارک۔